والسلام عليكم gamers ومرحبا بكم في gameplay جديد. اليوم باش نقدم لكم gameplay على Assassin's Creed Syndicate. كيما تشوفوا قاعد بال manette، معناها باش نعمل اليوم test على jeu ذا. Bon، انا تسمى fan بال série تاع Assassin's Creed، وسمعت اللي Assassin's Creed Syndicate معناتها côté performance و optimisation طيحت على ال Unity، معناتها باش تكون Ubisoft خذت عبرة بالفاز اللي عملتها في اخر مرة في Unity. برشا عباد تتشكيو كيفاش ماهيش optimisée بالكدا على ال PC وال version تاع PC خاصة. معناها كيما قاعد نشوفوا هذايا environment quality very high. باش يكون في بالكم راهو هذايا settings معمولة optimisation معناتها اوتوماتيك من ال logiciel تاع GeForce Experience اللي تعطيهولك Nvidia، واللي ريكوردي بيه. فما option shadow play، تنجم تريكوردي من غير ما تدروبي FPS. تنجم تشوفوا على اليسار زاد l'utilisation تاع ال VRAM، GPU و CPU قديه. معناتها تشوف توا ال processeur في ال 39% وال GPU يخدم 60 60 80 80%. باهي، وني ديما في مستانسين بفاز هذايا في ال Assassin's Creed، باش نجمو ندخلو في ال monde تاع les assassins. Okay، انا دخلنا توا. Donc خلي لكم programme هذايا نصحني بيه اسامة ويش كان هاك سامعني كان دق اسمك بالغلط. تشوح هذا قاعد روح loot نبربشوه شنو نلقاو 3 pound، 3 pound يجيو 9000 تقريبا. اما في العام هذاك كي توا ال pound تسبت 3000 في تونس. كيما تشوفوا قاعد نحوسو حكاية 60 FPS. يا خلينا نطلع شوية شعبيط. قاعد نروح. كيما تشوفوا هذا bon هوني مازلت كي بديت ال jeu، اما خرجت من cinématique، خاطر ال cinématique طويلة برشا برشا. هذه ال eagle vision، عندنا ennemi غادي، ennemi غادي، حنا لازم نمشيو لل point vert هذاك بزايد 70 متر. خلينا نعملو له تعقريب هذاك نجيوه. وقعد روح. ولا شنو هي ennemi اخر؟ ايه هزوه حتى هو multi-kill. ايش بيه؟ وقعد روح، وقعد روح. تي ها تي ورجولاء عالم. شنو؟ لازم نعملو open هوني. هادي زايد مع ال master race بالولاية. Sneaking makes you harder to detect and allows you to move faster. بريك. The stealth ring shows enemy above and below. أبو شيء كبير ده. From behind cover hold L2 to A. Then press R2 to throw knife. أوه شيء كبير ده. اقعد روح. عارف بما ماتش ده. مرايقل. ما حيد هوني. يا معلم شنو هذا؟ نور كعب شوت. وقعد روح. وقعد. ياسر OP Faster Knife. ما عادش عندي. يا ريت تخبي هديك يا ودي. اش تخبي ده يا حاج؟ اش قال هو؟ يا معلم يدو رد كعبة شنقوم صحيح. كني طلع هذا يا شقيق كيك بوكسينغ هذا. يا ديديهم الكل فتقهم من بعض. تجيب برشا خيار ينرفزوا يعيطوا. ايه وصلنا البقعة اللي حشنا بها. شكون هذاك لعب شقلوب من غادي؟ X ترف تخليك تلبس يبعد روح كيما قاعد نشوفوا. نحوسوا في 50 FPS بتيحش 50 نلعبوا فيها ultra تسمى ال environment quality. ولا اقزيم هذوم يبعد بعثوا قاعد hold to skip cinématique. Bien sûr نكرههم انا cinématique ساعات يفسروا الحكايه تمام mais bon ما تاثرش. فما حمرا معناتها ce qui est un peu dangereux. يا ربي ما اكثرهم. اي زيدوا زيدوا ملا سيريا تاع gauche droite. روح عوجلوا يديك الكاميرا. اش فما هون؟ عندنا سكونا برشا. ليش ما نطلع هكا؟ OK يا ودي اطلع يهديك. يمشي حاج. يا منين باش تخرج من هون اللي جانا؟ اما المية تحتنا. تليفوني يرن. يمشي. وينو اليمين اللي فوق؟ فوق. ايش ايش يا صديقي ايش؟ Die bitch. OK. ايش بيه الاخ؟ ايش بيه؟ OK. يبعد. يتحلب هذا؟ لا. تيافهم بالمحلول. تحذرته. هيجي اللي من بعده اللي من بعده. واحدة منا وواحدة منا وواحدة منا وواحدة منا. الاخر مازالو finish ويتكل. اقعد احنا نعطيتو كعبة دول. باه apparemment فما ال big boss الفوق. Entry point يا معلم ال game هذا. اقعد ملا راس عليه البغل يتقعد. الكاميرا قصتها وترجعت مرعيقل. منين اطلعوا؟ لازمها تشعبيتها هذي. منين؟ لا الحاجات نفيد منهم انا في Assassin's Creed. مش متشعبيتها منها. يا انا لقيت روحي في باه. شنيا توا حظه هو اللي ما يساعدش راك. ملا esquive. هاي هاي اقعد روح. يا 3 points. جمال. فما واحد داخل بس استنى منين نمشيو له الجحش. Entry point يا اخي منين؟ فوق نقتلو كيما جيمس بوند. From where؟ ايه nice. Rest in peace. It is done. Oh? What did you accomplish, boy? A bolt loosened in Starrick's machine. Large bolt. A large bolt. Not enough. But not enough. Your Grandmaster will fall. You assassins can circle London to your heart's content. The mechanism we... خلينا نخرج نحن للعالم العجيب. Left the restricted area. به مريقل. أنا بدي خارج نعم في دور. أه؟ لا عاد. كيف قاعد؟ Tickets, please. 0. ايش يعني ما يضربش بكل طايح واحد منهم ارتياح. اسمع الحظ كيف القدرة ما يساعدش. برشا ولا ولا الاشياء باش نموت انا. شيء يتشاور. What؟ شايف فما سلاح؟ هاي باش يكون تتفشل. ان شاء الله تعجبكم الفيديو، متنساوش تخليو like، وكان تحبوا فيديو اخرين على Assassin's Creed. Bon والله عملت عليه جو انا تسمى تعرفونا par rapport Unity كانت مارقه شويه كوني ما عجبتنيش انا، خاصه بك البوجات نتاعها تاع الجرافيك. اذا تنساوش تخليو like، تحطوا لي commentaire تحفون يصلح ولا نقد بناء، على الاقل حاجه نجمو نحسنوا بها ال qualité ولا حاجه نصائح. وكان تحبوا حاجه معناتها فيديوهات جدد على Assassin's Creed خليوا لي زاده في les commentaires، راني ناخذ معناتها نقراهم les commentaires واحد واحد، مش خاطر ما نجاوبش ولا ساعات ما صحيح ساعات ما نجاوبش، mais bon كان فما معناتها كان فما حاجه تصلح نجاوب، sinon ان شاء الله تعجبكم الفيديو، متنساوش تخليو like، كان اول فيديو تفرجوا فيها تعملوا subscribe وبسلامه.